नासिर नजीफी साहब, गुजारिश करूँ कि जरिए स्टेज हमारे बरकत साहब रहा मुंह वास्कट शेर पहनाव है। जनाब नासिर नजीफी साहब सर नाई भी सरपरस्त याद आई है आजाद बॉडी बिल्डिंग एसोसिएशन तशरीफ करें। بسم الله الرحمن الرحيم وقال فرعون ذروني أقتل موسى وليدع ربه إني أخاف أن يبدل دينكم وقال موسى إني عذت بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب وقال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه أتقتلون رجلا أتقتلون رجلا أن يقول ربي الله وقد جاء أن يقول ربي الله أن يقول وقد جاء وإن يك كاذبا فعليه كذبه وإن يك صادقا يصبكم بعض الذي يعدكم إن الله لا يهدي من هو مسرف كذاب
الله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العلي العظيم. سلام. جزاك الله. عزيز بروقار تقريبي چلو يكم نا ازارا باڈی بلڈنگ اسوسییشن کی دوزر احتمام شی شدہ رہی ہے نگا دزی فرائزی ججز رکی انجام میدہ کیپٹن امتیاز مسٹر پاکستان جناب سلیم بلوچ مسٹر کوئٹہ و مسٹر بلوچستان جناب عابد علی مسٹر ازارا مسٹر کوئٹہ و مسٹر بلوچستان مہمانوں کو اس پرفار تقریب میں خوش آمدید کہتا ہوں. یہ چلو یقوم نا مقابلہ تنگ سازی بلے سید انا ٹائٹل استا فزیک استا مسٹر ازارا و جونیئر مسٹر ازارا استا آج ماں بلے اس کے دعوت میں دیم فزیک رکھیم انا آمدہ فن کو مظاہرے شکنا آج یہ جوانا گزارش من ان کی انا انارا تشویق کنا و بسیار زیاد تشویق کنا تالیہ بزن چولا انادی تشریف میرا بنے سے قدی ہزارہ باڈی بلڈنگ ایسوسییشن کی برادرات و قومہ کی تعاون کرنا نامہ ازنارم گوش کرنے ان کی ہونا تعاون کرنا جنا زیاد سے تشکر نہیں ہو جواب پر چونی سو نزدی امام بارگاہ بیت العظام برکت میڈیکل اسٹور توگی روڈ مون ریسٹورانٹ علمدار روڈ برادران پراپرٹی ڈیلر علمدار روڈ مائلو شہید ٹرسٹ علمدار روڈ علی آٹوز علمدار روڈ فرج کوزین بیکری علمدار روڈ حامد اسٹیشنری علمدار روڈ یو ریسٹورانٹ محمد علی شہید روڈ بلستان ٹاؤن سلمان جوس علمدار روڈ بسم اللہ شادی ہال کرانی بروری ماشاءاللہ شادی ہال کرانی بروری الزیشان ٹریول علمدار روڈ میرٹ ٹی وی میچی ٹی وی آجی حکیم صاحب آخن نعیم صاحب غلام سخی آجی حسن علی آسٹریلیا علی نقی صاحب ڈاکٹر محمد موسیٰ حیدر صاحب جمعہ خان سابقہ کونسلر یہ حلقہ نمبر 14 و ما اس تمام ازینا اس طرف اسکوپ ہو اس طرف کی ہزارہ باڈی بلڈنگ ایسوسییشن شکریہ ازینا را ادا ملوم کینا قدزی تعاون کرن و انشاءاللہ دا مستقبل ازینا وہ امید منی کی حضرت ابھی طرف ادارہ اینا چلتا تعاون کرنا و اینا را تشریف کرنا. اسپورٹس کا شعبۂ تعلیم اس کا کہ ہمیں طرح پروقات تقریبہ مل رہے کہ جوانا کی اس طرح تشویق شنا وہ ہمیں طرح اپریشیٹ شنا تاکہ انہیں عزیز منفی سرگرمیاں کا دور باشن